സംസമിന്റെ ചരിത്രത്തിലുണ്ട് ഹാജിറ, സഫ മർവ കഥയിലും ബേബി ഹാജിറ.
ഞാനെന്നും സുബഹിനേരം നിന്നെ തേടുന്നു അല്ലാ, ഞാനെന്നും സ്തുതി പാടും നിന്നിൽ മാത്രം യാ അല്ലാ, ഞാനെന്നും സുബഹിനേരം നിന്നെ തേടുന്നു അല്ലാ, ഞാനെന്നും സ്തുതി പാടും നിന്നിൽ മാത്രം യാ അല്ലാ. സങ്കടമേറുമ്പോൾ കൈ കൂപ്പിടും മുന്നിൽ, സന്തോഷമേറയും നീ നൽകിട റഹ്മാനേ. സങ്കടമേറുമ്പോൾ കൈ കൂപ്പിടും മുന്നിൽ, സന്തോഷമേറയും നീ നൽകിട റഹ്മാനേ. അല്ലാ എന്നും ഞാൻ തേടിടുന്നല്ല, എന്നും കനിവിന്നായി ഞാൻ തേടിടുന്നല്ല. അറിയാതെ പാപങ്ങൾ ഞാൻ ചെയ്തു റഹ്മാനേ, ഒരു തിരണി കാത്തിടണി നീ എന്നും ഞാൻ അല്ലാ. അറിയാതെ പാപങ്ങൾ ഞാൻ ചെയ്തു റഹ്മാനേ, ഒരു തിരണി കാത്തിടണി നീ എന്നും ഞാൻ അല്ലാ. തുഴയില്ലാത്തോണിപ്പോ ജീവിതം നീങ്ങുമ്പോ തുണയായി സുബഹാനേ. തുഴയില്ലാത്തോണിപ്പോ ജീവിതം നീങ്ങുമ്പോൾ തുണയായി നീ വന്നെന്നെ കാക്കണേ സുബഹാനേ. അല്ലാ എന്നും ഞാൻ തേടിടുന്നല്ല, എന്നും കനിവിന്നായി ഞാൻ തേടിടുന്നല്ല. മനസ്സിൻ വിഷമങ്ങൾ നീ നീക്കിടയാ അല്ലാ, എൻ കൽവിൻ മുറാദുകൾ നീ തീർത്തു താല്ലാ, എൻ മനസ്സിൻ വിഷമങ്ങൾ നീ നീക്കിടയാ അല്ലാ. അല്ലാ എന്നും ഞാൻ തേടിടുന്നല്ല, എന്നും കനിവിന്നായി ഞാൻ തേടിടുന്നല്ല. തേടാം നേരം മഞ്ഞും നീർവഴി തേടി, തേട്ടം നേരേ കിട്ടും മഹതിൻ പ്രീതി. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാം വഴിയാ മിത്രം, നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാം വഴിയാ മിത്രം. വക്കഞ്ചിലും പതിനേഴു വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാക്കൾ മുസ്തഖീം കൊതിയായി ഞാൻ പാടും. തേടാം നേരം അഞ്ചും നേർവഴി തേടി, തേട്ടം നേരെ കിട്ടും മഹരിൻ പ്രീതി.
കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ, നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ. കോപാഗ്നി കൊണ്ടെന്നെ കരിയിച്ചു കളയല്ലേ, നരകത്തിൻ വിറകായി കത്തിച്ചു കളയല്ലേ. കരയില്ലാത്തൊരു കരുണക്കടലെ കനിയണ രഹമത്തെങ്ങിൽ കഠിനതാപ മപ്പടിയെന്ന് തരണകി സാബിലന്ന് ഹയാത്തിലും ഫിറാക്കിലും കരുണാവാരിതിയും പ്രജായില കൃപാനിധി ഉള്ളിലലിഞ്ഞു ചേർന്ന് തേടാ നേരം അഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹരിൻ പ്രീതി. കർമ്മപ്പിട കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ, കരളുള്ളിൽ മാൻ്റെ കണിക കെടുത്തല്ലേ. കർമ്മപ്പിഴ കൊണ്ടെന്നെ കാണാതെ പോകല്ലേ, കരളുള്ളിൽ മാൻ്റെ കണിക കെടുത്തല്ലേ. പാപം മുഹുതോളം നിന്നാലും കുഫറാനല്ലേ അല്ലാ, പാപികളെ കരകേറ്റി ഹിദായത്തേക്ക് സമദാ. വഫാത്തിലാം പുഞ്ചിരി മുഖമിൽ ചേർത്തു മടക്കം തരണേ, വാബിയായിലാഹി മുമ്പിൽ നമിക്കും ഞാനേ. തേടാം നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാം വഴിയാ മിത്രം. നേർവഴി ചേർക്കാൻ അവൻ മാത്രം മുസ്തഖിമാം വഴിയാ മിത്രം. വക്കഞ്ചിലും പതിനേഴ് വട്ടം പെരിയോനെ തേടും വിധിയാസുറാത്തുൽ മുസ്തഖീം കൊതിയാൽ ഞാൻ പാടും. തേടാ നേരം മഞ്ചും നേർവഴി തേടി തേട്ടം നേരെ കിട്ടും മഹതിൻ പ്രീതി. أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا قدت يا وجه سروري. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. أنت شمس أنت بدر أنت نور فوق نوري أنت إكسير وغالي أنت مصباح صدوري. يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله
അലൈക്കും യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ ഹബീബി യാ മുഹമ്മദ് യാ അറൂസൽ ഖാഫിഖൈനി യാ മുഅയ്യദ് യാ മുമജ്ജദ് യാ ഇമാമൽ ഖിബ്ലതൈനി യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ നബി സലാം അലൈക്കും Ya Rasul Salam Alaykum Ya Habib Salam Alaykum Salawatullah Alaykum Ya Rasul Allah Ya Habib Allah Ya Rasul Allah Ya Habib Allah മർആ വജ്ഹക യസ്അദ് യാ കരീമൽ വാലിദൈനി ഹൗലുക സാഫിൽ മുബറദ് വിർദുനാ യൗമ നുഷൂരി യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സ്വാലവത്തുല്ലാ അലൈക്കും യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ മറഐനൽ ഐസ ഹന്നത് ബിസ്സുറാ ഇല്ലാ ഇലൈക വൽഗമാമ ഖദ് അളല്ലജ് വൽമലാ സല്ലൗ അലൈക യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സ്വാലവത്തുല്ലാ അലൈക്കും യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ യാ റസൂലല്ലാ യാ ഹബീബല്ലാ وأتاك العود يبكي وتذلل بين يديك واستجارت يا حبيبي عندك اللبي نفور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله Ya Nabi Salam Alaykum Ya Rasul Salam Alaykum Ya Habib Salam Alaykum Salawatullah Alaykum Ya Rasul Allah Ya Habib Allah Ya Rasul Allah Ya Habib Allah ما شادوا المحامل وتنادوا لي رحيلي جئتهم بالدمع سائل قلت كفي لي يا دليل يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله യാ നബി സലാം അലൈക്കും
يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله وتحمل لي رسائل أيها الشوق الجزيل نحوها تلك المنازل في العشايا والبكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله كل من في الكون هام فيك يا باهي الجبين ولهم فيك غرام واشتياق وحنين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرين أنت للرسل ختام أنت للمولى شكور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله عبدك المسكين يرجو فضلك الجم الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فأغثني وأجرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا
ഹബീബ് അല്ലാഹ് യാ നബി സലാം അലൈക്കും യാ റസൂൽ സലാം അലൈക്കും യാ ഹബീബ് സലാം അലൈക്കും സ്വലാവത്തുല്ലാഹ് عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله فاز عبد قد تملى وانجلى عنه الهموم فيك يا بدر تجلى فلك الوصف الحسين يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله ليس أزكى منك أصلا قط يا جد الحسين فعليك الله صلى دائما طول دهوري يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا ولي الحسنات يا رفيع الدرجات كفرا عني ذنوبي واغفرا لي سيئاتي يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله أنت غفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل العسرات يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله علم السر وأخفى مستجيب الدعوات ربنا ارحمنا جميعا بجميع الصالحات يا رسول الله يا حبيب
حبيب الله يا رسول الله يا حبيب الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم يا رسول الله يا حبيب الله يا رسول الله يا حبيب الله الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي أنت تطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي أنت أم أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي ارتكبت على الخطا غير حصير وعدات لك أشكو فيه يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي إننا نرجو إلى كأس حوضك للعطاش يوم نشر كتابيا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي
والحبيب العربي والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفقا وأهلنا إن ضاع يا سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي كل وقت دائما لاح نجم في السماء سيدي خير النبي سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع المبتحي والحبيب العربي والحبيب العربي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد كهف الله في أمان قلب حاذر مأوى الضعيف ضمان قصد ناظر غوص الذي في البحر كان كعاثر يا سيد السادات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد كم من كرامات بدت للناظر وخوارك العادات عند الحاضر وحلاك مالات بوجه الناظر لك سيدي يا شيخ عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد من صلب نصل رسول رب قادر من نهج محي الدين عبد القادر غوص المشائق نور بدر بادر يا طيبا بذات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غد جاهدت في الله المعين الفاطر بالباطن الصافي وحسن الخاطر وخيار أعمال ودمع ماطر
يا مؤخر القربات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي وعزوبة طابت وتقوى الغافرين وزهد في الدنيا بقلب نافر والحب للمولى بشوق وافر يا سامي الرفعات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي كم زار روضك من شريف كابر من علم أو فاضل أو تاجر حتى النصارى بل براما خاسر يا مبطل العاهات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا صاحب الناهور كل ناصر في سمع والعظا وحسن الباصر وبطول عمر لا بعمر قاصر يا مجمع الخيرات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي كل ملاذ يوم فخر الفاخرين لشدائد الدنيا ويوم آخر وذخيرة لي يوم ذخر الذاخر يا عالي رتبات عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي صلى الله على النبي الطاهر ولا لذكره ذخيرة ذاخر والصحب والتنباع أهل مفاخر وعليكم يا شيخ عبد القادر يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غدي يا ربي صل على النبي محمد
محمدي منج الخلائق من جهنم في غدي. ഒരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാ ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ വാനങ്ങളേഴും കടന്ന് മീറാജിൻ്റെ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി വാനങ്ങളേഴും കടന്ന് മിഹ്റാജിൻ്റെ നബി ആലത്തിനെങ്ങും നുജൂമായി പ്രഭ തൂകും ത്വാഹാനിധി അഖിലത്തിനും സബബ് നബി സൗഭാഗ്യമാണ നിരാവ് അവരുറങ്ങും യസിരി ബിലായി പാരുന്നു എന്നും കിനാവ് നബിയാണെനിക്കെന്നും ജീവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ ആത്മീയ ശൂന്യത കണ്ട് തപസായി ഹൃദയിൽ സദാ ജഹലിന്നിരുൾ നീക്കിയെന്ന് ഖുർആനിൻ വചനങ്ങളാൽ അവരരുളി അതിലൊഴുകി അഹദിൻ്റെ ദിവ്യ കലാമ് അതിൻ വഴിയെ തുടരുക നീ അതിലാണ് സ്വർഗീയ നേര് മരുഭൂവിലെ പൂനിലാവ് ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ ഒന്നു മദീന കണ്ടിടുവാൻ റൗള ശരീഫിൽ ചേർന്നലിയാൻ കൊതി നിറയുന്നേ ദുവ കേട്ടിടണേ യാ റഹ്മാനല്ലാ ആദി വിരിഞ്ഞൊരു നൂറ് നബി ആദമിലൊളി വാമീമ നബി ജഗമാകയിലും കരുണാമൃതമേ റൂഹി ഫിദാനിധിയേ.